آخر دونك المرة هذه ضيفي سي سامي بن منصور consultant RH coach de recrutement et expert en digital RH دونك اليوم باش نحكيو على برشا حاجات عندهم علاقة بالRH بالريكروتمون دونك باش نحاولوا ناخذوا منك لو ماكسيموم ديزولي داكا مرحبا. باهي دونك هيك نبداو ساعة مع الاكسبيريونس نتاعك في الكارير اللي صار ومن بعد باش نحكيو بالضبط على لي سوجي اللي بدينا باش نحكيو فيهم. Très bien. Alors, Yatik Saha, Akram, c'est ça? اي Yatik Saha. Merci pour la présentation. Alors, je vais être bref. J'ai fait le tour le domaine de la gestion des ressources humaines. Dites le الجامعة, formation et ressources humaines, bien sûr. Depuis une vingtaine d'années, je suis consultant ou formateur sur les ressources humaines, mais aussi sur les soft skills, sur la communication, sur le PNL. J'ai aussi assumé des responsabilités en tant que DRH une banque filiale de multinationales. Donc, je suis aussi chasseur de tête et recruteur pour les entreprises. Donc, j'ai une expertise certaine في الركروتمون. إن شاء الله نعاونوا بها les jeunes نتاعنا اليوم في الويبينار هذا. داكور دونك الناس اللي قاعدين يسمعوا فينا دونك اليوم باش نحكيو على كومون réussir ان entretien d'embauche اي بي بعديك باش نحكيو على بيرسونال براندينغ دونك ساعة هيت نبداو بالانتروتيان اللي هي اكثر حاجه دي ستوديون والعباد يخافوا منها بارفوا دونك في الانتروتيان بالنسبه ليك سي سامي كيفاش ان انتروتيان يتعدى وكيفاش اون ريوسي ان انتروتيان دومبوش. En fait, أنا معناتها في المفهوم نتاعي نتاع l'événement هذايا, nous avons une majorité de jeunes qui ont fini leurs études. Et donc, ils sont confrontés d'une part la recherche de stage, ou d'autre part à la recherche d'un premier emploi. Qui ont fini leurs études, ils sont en train de finir leurs études, في العام الثاني نتاعهم ويلاو جو قاعدين في stage نتاع PFE notamment. هكا ولا ليه؟ Oui. Si je me trompe pas. Alors, elle حضرت l'intervention تاعي davantage sur comment réussir son recrutement. D'accord? D'accord. Donc, on va essayer de donner un package global les étudiants internes ou les jeunes internes, comment ils réussissent recruter en termes, en particulier par rapport à un start-up. Apparemment, les entreprises, moi je dis, nous avons des start-up. Donc, on a une trentaine de minutes. Oui, oui, Donc, exactement. une trentaine de minutes, nous allons parler مش كان على l'entretien barka, باش نحكيو على d'autres aspects aussi liés au recrutement. خاطر الريكروتمون مش كان l'entretien كهو. وباش نحكيو شويه على البيرسونال براندينغ. داكوردو؟ D'accord. Super. Alors, l'entretien de recrutement, voilà, l'entretien de stage, stage, l'offre de stage dans les entreprises qui m'a l'offre d'emploi, de travail, ma concurrence كبيرة par rapport au stage, où les étudiants, ils arrivent à يقلعوا au stage نتاعهم. Ok, donc ils passent par un entretien زيادة كانوا باش يلوجوا على خدمة. Donc stage مش كيما كان قبل كان ساهل تلقى stage في مؤسسة. اليوم لازمك تحارب انت en tant qu'étudiant باش تاخذ stage نتاعك. Alors شنو نقول انا نقول اول حاجه l'entretien نتاع الريكروتمون هو باسبور pour l'entreprise باش تنجم تتعدى انت l'entreprise تولي تخدم في المؤسسه. Donc il faut être à la fois prêt mentalement, une préparation mentale مهمه ياسر, ويلزم نكونوا زاد حاضرين sur le plan logistique entre guillemets, c'est-à-dire محاضرين رواحنا pour affronter donc ce moment-là qui est très très important. Alors, c'est bon, خاطر تقص عليا مشيت انت هربت. لا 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 كمل نسمع فيك سي دونك سي افو دو فير. Très très bien. Alors, l'entretien donc de recrutement, c'est un moment à prendre véritablement au sérieux. ما ينجمش l'étudiant يمشي هكاك décontracté ياسر مش حاضر etc. خاطر هذايا
معناتها لو مومون الاولاني باش يخليه يحط ساق في لونتربريز. الوغ نقول حاجه لي زيتيديون، حاجه مهمه ياسر. راهو quand on est étudiant et qu'on cherche un job ou un stage, فما un mindset qu'on doit avoir, une mentalité عقليه. رانا مانيش شومور، on n'est pas chômeur. انا كي راه في اللينكدين ساعات دي زيتيديون ولا دي كانديدا حاطين شومور. لا، شومور معناتها ما يعرف في حتى شيء. alors que la recherche d'emploi هي بدا سي ان امبلوا بلان طون، خدمه معناتها من الصباح حتى كشي لليل وانت تخدم على روحك باش تحضر روحك باش تلقى خدمه. داكوردو. دونك كي نقولوا ستاج نقولوا ان امبلوا، خاطر لو ستاج سي ان امبلوا ا دوري ديتيرميني. والستاج جيدا راهو اتونسيون سي اون بروميس دامبلوا، سيتادير كو انت تعمل ستاج مليح باهي ويعجب البروفيل تاعك معناتها يعجب لي زونتربريز والشيء اللي عملته في الستاج هذاك عجب لي زونتربريز، فما دو فورت شانس اسكو لونتربريز دخلك تخدم بوغ معناتها ان كونترا ا دوري ديتيرميني و انديتيرميني. سورتو في لي ستارت اب. توا انا عندي خبره مع لي ستارت اب، جيتي كونسلتون auprès de start up. Et ce que je vois, c'est que les startups identifient les bons candidats à travers le PFE اللي عملوه والapplication نتاعهم والcapacité نتاعهم باش ils convertissent le stage de PFE en projet qui est utile pour l'entreprise واللي l'entreprise ترى فيها اللي هو الكانديدا معناتها خلط يحقق des résultats. Et sur cette base-là, il y a de grandes choses, de fortes chances qu'elle le recrute. هذه حاجه مهمه ياسر، لازم يكونوا لي كانديدا ولي جون نتاعنا فاهمينها. انا مانيش نعمل درس على السي في باش نعطي كمان كيلكو انديكاسيون على السي في خاطر سي تري امبورطون. الوغ سورتو بالنسبه لي ستارت اب في الاي تي il faut valoriser les expériences culturelles. معناتها quand tu fais un voyage ولا tu fais partie d'une association etc. معناتها يوري هذا اللي انت tu communiques mieux، عندك leadership، tu t'intègres dans une équipe، dans un groupe، عندك culture générale، عندك curiosité، عندك ouverture. وهذا les entreprises en général, les startups, elles aiment beaucoup que tu valorises ça. Alors حاجه اخرى c'est les certifications وكيف كيف حتى les startups يحبوا les certifications. Bien sûr بالنسبه لي startups وsurtout les startups في l'informatique les certifications techniques في l'informatique مهمين ومطلوبين، ما فماش كان les certifications techniques، فما les certifications في les soft skills. على خاطر كان باش يدخل كانديدا يخدم في entreprise وsurtout startup وكي يبدا حتى انجينيور انفورماتيسيان ولا انجينيور ولا عنده معناتها ان بروفيل تكنيك، ليس كل عنده بروفيل تكنيك باهي، اما انت باش تنجم تتميز على الاخرين كي تبدا انت tu maîtrises des soft skills، tu communiques mieux، tu t'intègres mieux dans une équipe، tu gères mieux ton temps، ton stress، عندك des capacités de leadership. هذو كلهم des soft skills مطلوبين من les entreprises. اوكي. ونقول les candidats نتاعنا راهو فما beaucoup de certifications en soft skills disponibles en ligne ou gratuitement. D'accord? Donc il ne faut pas hésiter à passer ces certifications. D'accord? C'est un atout en matière de recrutement. Alors, ou les certifications, bien sûr, تحطهم في السي في نتاعك خاطر ça valorise ton CV. Alors توا حاجه مهمه ياسر، انت en tant que candidat كي باش تمشي entretien pour un stage ولا pour un poste de travail يلزمك تحط روحك في بلاصه لو ريكروتور باش تحاول تفهم شنو هو يلوج الريكروتور عندك انت، شنو ينتظر منك. خاطر كي تفهم انت ريكروتور شنو ينتظر منك تحضر روحك انت à l'avance pour répondre aux attentes du recruteur. C'est très important. Alors, généralement, un recruteur يستنى من الكانديدا ثلاثة حاجات. أول حاجة يستنى من الكانديدا أنه يعرف l'entreprise. Il connaît l'entreprise. Un recruteur اللي يرى للكانديدا يعرف l'entreprise، donc باش يرى للكانديدا مهتم بالentreprise، il est intéressé à l'entreprise. معناتها مش جاي l'entretien هذاك كيما n'importe quel entretien. لا، il s'est renseigné قبل على l'entreprise ويعرف شنو l'entreprise، donc مهتم بها. D'accord? Comme le recruteur, il est intéressé par le candidat, comme le candidat, il est intéressé par l'entreprise. Et là, je conseille à nos étudiants, nos jeunes, de faire des recherches à l'entreprise, باش نعرفوا شنو هي l'entreprise, شنو هي l'activité نتاعها، شنو هو l'historique نتاعها، c'est très important. شنو هما les résultats نتاعها، les marchés نتاعها، la stratégie نتاعها. هكاك تنجم تحكي على المؤسسة مع الريكروتور. ثاني حاجة c'est la motivation. هذه حاجة مهمة ياسر نأكد عليها برشا. كي تمشي l'entretien نتاع recrutement يلزمك توري للريكروتور اللي انت موتيفي، اللي انت جاي بالذات اللي هو pour proposer
tes compétences. D'accord. Le recruteur qui est là, les motivation, ça c'est un atout. بالنسبه لك انت يقول هذا motivé وهذا ورا اللي هو intéressé par l'entreprise, donc potentiellement c'est un candidat intéressant. ثالث حاجه مهمه برشا, c'est qu'est-ce que tu peux apporter concrètement à l'entreprise. L'entreprise هي راهو تلوج على des résultats, des réalisations, مش حاجات théoriques. صحيح عندك فورماسيون كل شيء tu peux valoriser, mais انت شنو تنجم تجيب لها concrètement l'entreprise, شنو الريزولتا تنجم تجيب لها. تنجمش par exemple تحسن لها لي فونت نتاعها, تنجمش tu réalises des projets. Donc l'entreprise تلوج البيرفورمانس, وهذا ننصح لي كانديدا دو فالوريزي لي رياليزاسيون نتاعهم. حتى كان كانديدا ما عندوش اكسبيريونس كبيره ولا ما عنده بيتيت اكسبيريونس حتى في دي ستاج, لازم يوري في السي في نتاعو في لونتروتيان اللي هو في لي ستاج هذوكم الى دي رياليزاسيون كونكريت, عاون المؤسسه باش تحل مشاكل, باش تحسن البيرفورمانس نتاعها. هذا مهم ياسر, لازم الكانديدا يحضر روحه باش يوريه للريكروتور. الوغ توا فما دي بريالابل اوكي l'entretien d'embauche. Ça veut dire quoi? Ça veut dire qu'un entretien d'embauche, les étudiants ou les candidats, ce n'est pas un procès, d'accord? Le recruteur, il ne va pas te juger sur ça. Quand tu as fait l'entretien de recrutement, ça va? Quand tu as les compétences تاعك juste انت بالنسبه للمؤسسه هذيك ما دخلتش في الكاز نتاعها. هو راه لو بوست سي كوا, سي كوم اون كاز اوكي كيما صندوق, وتاخذك المؤسسه كان انت تدخل في الصندوق. تنجم انت تكون لي كومبيتونس نتاعك ما يدخلوش في الصندوق ولا يخرجوا برشا من الصندوق, ولا يلزمك صندوق اخر. مش معناتها انت لي كومبيتونس تاعك خايبين, ومش معناتها انت ماكش باهي. كان ما دخلتش في الصندوق الاولاني تدخل في الصندوق الثاني, فبرشا سنين اخرين يستناو فيك. اوكي دونك il faut pas que nos candidats se découragent si jamais ils n'ont pas été pris par une entreprise. Ils gardent leur confiance en eux-mêmes, ويقولوا اللي ils gardent une confiance aussi وثقه في les compétences نتاعهم, ويقولوا نعاود و je vais encore essayer. وتلقى les entreprises qui vont معناتها trouver des compétences intéressantes pour le poste. Alors, l'entretien aussi, c'est une préparation. Alors, أول حاجة نحضروا رواحنا sur le plan mental. نمشيو l'entretien مش décontracté, مش معناتها هكا يعني سيريو, اما نمشيو en mode lâcher prise. شنو معناتها lâcher prise؟ معناتها كان خذاونا فبها, كان ما خذاوناش سي با غراف, نعاودوا نجرب مش مشكل. ما نحطوش الستريس لرواحنا. فما d'autres occasions qui peuvent se présenter ونجموا حتى يخليونا نلقاو دي جوب encore plus intéressants. لازم زاده نحاولوا نمشيو بالثقه نتاعنا في رواحنا. كي تقوم الصباح وانت ماشي لونتروتيان تقول, تغزل روحك في المرايه تقول انا احسن ما نكون, خاطر عندي لي كومبيتونس تاعي واثق منهم, وانا احسن ما نكون, وانا je mérite le meilleur poste. D'accord? Faites cet exercice, vous allez voir, ça va vous donner une grande confiance en vous-même. فما حاجه مهمه اخرى ننصح بها ياسر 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 لي كانديدا نتاعنا, يلزمك تمشي افيك زيرو اتون, ما تستنى حتى شيء. خاطر كي الانسان ما يستنى شيء كل ما يجي بعد زيرو بوزيتيف. اوكي كون تو زيرو اتون كل ما يجي من بعد باهي. داكور كي تبدا عندك دي زاتونت عاليه برشا تولي تستريسي روحك, البوست هذا لازم ناخذه ولازم نخلط لوبجيكتيف اكسيتيرا, تولي ستريسي تولي سو تونسيون. اما كي تبدا عندك زيرو اتون تمشي متفرهد. الوغ حاجه اخرى ننصح بها برشا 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 لي كانديدا نتاعنا ولي ستوديون نتاعنا, يلزم الفو مولتيبليي لي زونتروتيان. ما نجحش الاولاني تعمل الثاني, ما نجحش الثاني تعمل الثالث. علاش؟ سي ان اكزرسيس راه اونتروتيان تتعلم منه. لازم ديما كي تعمل اونتروتيان ومن بعد تكمل الاونتروتيان, نجحت ولا ما نجحتش فيه الاونتروتيان, تعاود ترجع للدار تو ليفالو شنو اللي مشى شنو اللي ما مشاش, شنو الحاجات اللي حقني عملتهم, شنو الحاجات اللي لازم نحسنهم. داكوردو خاطر l'entretien c'est une expérience où toute expérience est bonne à prendre, نتعلموا منها. le fait de passer plusieurs entretiens il vous renforce mentalement, يعطيك ثقة أكثر في روحك. خاطر شفت beaucoup de recruteurs, beaucoup de situations, donc تبدا واثق من روحك أكثر. Alors تجيو البارتي الأخرانية اللي هي l'entretien proprement dit,
هو l'entretien. Alors l'entretien, comment il va se dérouler l'entretien? Alors, Fama, plusieurs conseils que je donne à nos amis étudiantes et étudiants. أول حاجة ما نحكيوش في الانتروتيان وحد، ما نحكيو كان وقت اللي يطلبوا منا باش نحكيو. علاش؟ أول حاجة باش توري روحك اللي أنت الكلام اللي تقول فيه عنده معنى. خاطر كي واحد يحكي برشا on a tendance à dire cette personne-là elle n'est pas très intéressante. Elle raconte plein de choses à tour et à travers, à droite et à gauche. Par contre, كي يسألوك وتجاوب على اللي يسألوك توري اللي انت véritablement centré, focalisé على ce qu'on vous demande. En plus, le risque qu'il يحكيو برشا c'est qu'on dise des bêtises. C'est ça le risque. Alors, حاجة أخرى ما نعطيوش معلومات للريكروتور كان ما طلبهمش منا. اوكي؟ Ne pas donner des informations si on vous le demande pas. ما تنجمش تحكي على روحك هكايا وهو ما طلبش منك باش تحكي على روحك. هذا يوري اللي انت فوكاليزي، يوري اللي انت تسمع مليح للريكروتور، وساعات تنجم تعطي معلومات اللي ما طلبهمش منك الريكروتور، ils peuvent vous pénaliser. D'accord? Alors, il faut répondre exactement aux questions qu'on vous demande, qu'on vous pose. ما نخرجوش من الكادر نتاع لي كيستيون هذوك. علاش؟ كي نخرجوا من الكادر نجم نعطيو معلومات زايده اللي ما تهمش الريكروتور، نجم نعطيو معلومات ما يعاونوكش في الريكروتمون. Donc, par exemple, ce n'est pas la peine de raconter sa vie privée dans un entretien de recrutement, ça n'intéresse pas le recruteur. Alors, il faut montrer qu'on est motivé pour le recrutement. لازم يظهر في البادي لانجويج بتاعك، تبدا souriant، تبدا disponible، posture نتاعك توري روحك اللي انت موتيفي. L'énergie اللي تعديها للريكروتور توري روحك انت موتيفي. اما شنو؟ il faut pas en faire trop. ما لازمش on exagère. D'accord? Alors, conseil très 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 important، عمرك ما تحكي على la rémunération في اول l'entretien تاع الريكروتمون، وتخلي الريكروتور هو يتابورد par rapport à la rémunération، هو يتعمل بروبوزيسيون. كان الريكروتور وفي l'entretien تاع الريكروتمون ما حكيلكش على الريمونيراسيون، وقتها تنجم تقول له نجموش نحكيو في الريمونيراسيون. علاش؟ خاطر كان تحكي على الريمونيراسيون والانتروتيان مازال ما بداش ولا في او l'entretien توري روحك اللي انت جاي جوست على شهريه، جوست على rémunération et le reste ne t'intéresse pas. D'accord? Alors que ce qui t'intéresse tout d'abord c'est l'entreprise, c'est ta motivation, c'est de présenter des compétences. Ou bah de toutes les façons je dis discussion على rémunération. حاجه اخرى ديما par rapport à la rémunération، vous n'êtes pas obligé de répondre في وقتها على offre de rémunération. كان par exemple الريكروتور يقول لك انا نعمل لك une offre de rémunération، ما تحسش روحك سو تونسيون ولا ستريسي لازمك تجيب في وقتها. ليه؟ تنجم تطلب ان ديلي دو ريفليكسيون ما يكونش طويل، باغ اكزومبل ماكسيموم 48 اور، وتقول له اعطيني وقت خليني نخمم، وتروح لدارك وتو ايتودي لوفر فينانسيير، تقارن باغ اكزومبل مع سكو باي دوطخ انتربريز، تقارن بارابور ا تي بروبر بريتونسيون، وتخمم وتعمل اون كونتر اوفر للريكروتور، ولا تو بو اكسبتي لوفر نتاعو. حاجه اخرانيه في الديغولمون تاع l'entretien، quand on vous présente un contrat à l'issue de l'entretien de recrutement، مش ما ننصحكم برك، معناتها نقول لكم ما تصحوش carrément. Il ne faut pas signer de contrat à l'issue d'un entretien de recrutement. علاش؟ على خاطر ما نجموا نصحوا كونتراتو كان ما نقراوه قبل، نشوفوا شنو اللي فيه، ما عندكش الوقت انت في وقتها باش تقرا الكونترات، لازم تاخذ وقتك باش تقرا كونتراتو باش تفهموا، وتنجم حتى تطلب من لونتربريز دي موديفيكاسيون فيه، خاطر لازم تعرف لي زانتيغي نتاعك، وتنجم حتى كي تاخذ وقتك تطلب كونساي نتاع ان كونساي جوريديك، كيلكان كي اكسبير دون لا جوريديكسيون دو ترافاي، ينجم يعاونك باش هكاك تفهم الحقوق نتاعك، وزاده tu fais des propositions pour sauvegarder tes intérêts. Donc il ne faut pas jamais signer un contrat sur le champ, mais prendre ton temps pour lire le contrat et répondre في délai نتاع 48 ساعه 72 ساعه. Donc هذا هما les conseils نتاعي بالنسبه للديغولمون de l'entretien. توا كي نجيو l'entretien de recrutement proprement dit، ونجيو نحاولوا ناخذوا le déroulement type، معناتها كيفاش يصير l'entretien de recrutement. في l'entretien de recrutement باش نطلبوا منك
on va vous poser des questions précises. Mais avant les questions, enfin, le côté formel, le côté forme. Alors, si tu es chez l'entretien et recrutement, ils ont été habillés correctement. Je m'attends habillé correctement. Mouche forcément costume ولا tailleur بالنسبه للطفله surtout في الدومين تاع الاي تي ما تمشيش بكوستيم ولا بتاير خاطر سي un milieu jeune une culture très décontractée etc امشي habillé jeune كيما العباد اللي يخدموا في الدومين تاع الاي تي دونك اما ما تمشيش سامحني في الكلمه مهنتل امشي لابس محترم سي تري تري امبورطون خاطر اول امبرسيون ياخذ عليك الريكروتور ياخذها في 30 سكوند الاولاني داكوردو دونك يلزمك انت تو اسيغ 30 سكوند الاولاني يلزمك تخلط في الوقت وتخلط حتى على لافونس ما يسالش سي تري تري امبورطون كي تخلط في رونديفو نتاع انتروتيان دو ريكروتمون مخر يقول الريكروتور ديجا هذايا جاي مخر على شنو معمل معناتها تعطي ان سينيال تري تري نيجاتيف للريكروتور. Et puis, il faut avoir une attitude posée, calme, décontractée. Attention, il ne faut pas familiariser avec le recruteur. مش خاطر تلقى recruteur sympathique, سامحني في الكلمة طايح القدر ولا تبدا تفدلك معاه. لا لا لا, attention, c'est un moment professionnel et sérieux, l'entretien de recrutement. Bien. توا آخر فولي باش نطرقوا له هما شنو هما les questions que vous pose généralement un recruteur في entretien de recrutement. كي تعرف انت بالمسبق شنو هما les questions تنجم تحضر روحك. وهذم لي كيستيون اللي باش نعطيهم لكم توا هما لي كيستيون كون بوز جينيرالمون dans un entretien de recrutement. On peut poser d'autres questions, mais 90% من الوقت باش نسالوكم السؤالات هذو. Alors نبداو بالسؤال. اول سؤال باش نسالوكم فيه علاش انت tu as quitté le poste نتاعك. كان انت par exemple c'est ton deuxième ولا troisième ولا énième معناتها poste. علاش يسالك يقول لك pourquoi tu as quitté ton poste. على خاطر يحب يشوف الموتيفاسيون تاعك. علاش جيتني انا بالذات داكوردو علاش انت تحب تخلي البوست نتاعك انت وتلوج على خدمه في بلاصه اخرى. الوغ ما يلزمكش توري دي موتيفاسيون سونتري على روحك معناتها باغ اكزومبل جيت نحب شهريه خير جيت نحب نحسن في الكارير نتاعي جيت خاطر انتم سمعت بكم تعملوا بوكو دو فورماسيون دونك فو مانتيريسي. لا يلزمك توري شنو هو البلوس اللي انت تنجم تجيبو لونتربريز. جيت على خاطر نحب نعطي دي meilleurs conseils aux clients. Par exemple, si c'est un job dans le conseil financier, le conseil aux investissements. جيت par exemple خاطر نحب نديفلوبي لكم لي فونت نتاعكم كان انت كوميرسيال. جيت par exemple كان انا ويب ديزاينر جيت باش j'apporte des conseils aux clients sur la manière de développer le trafic internet par exemple. OK ها حاجات qui parlent aux entreprises. يوليو لي انت موتيفي مش بروحك mais l'entreprise. ثاني question تجي يقولوا لك par exemple parlez-moi brièvement de votre parcours. هو شاف السي في نتاعك ويعرف الباركور مليح يقول قايل علاش باش يسالك باش يقول لك احكي لي على الباركور مره خاطر يحب يعرف سكون ابل لو سونس دو ريبارتي نتاعك c'est-à-dire كيفاش تحكي كيفاش tu développes des arguments. OK comment tu entretiens une conversation. C'est très important en termes de communication. Est-ce que tu communiques bien. Alors là attention ما يلزمكش تتحل في العريض entre guillemets tu pars dans une réponse fleuve معناتها تبدا تتكلم وما تقفش. علاش على خاطر باش يتقلق الريكروتور ما يحبش يقعد يسمعك ياسر ما عندوش برشا وقت يحب يسمع حاجات في الصميم. اوكي سيبلي. وكي يتقلق الريكروتور يولي الجوجمون نتاعو يلي برويي معناتها تشوشت له الجوجمون نتاعو يكون باش ياخذ عليك جوجمون باهي ومنظم ومسطر باش يولي هكا يدخل بعض شويه ما يعرفش comment tu juger. Alors on va vous poser des questions. شنو هما les réalisations نتاعك. C'est très important. Une entreprise te recrute مش خاطرك شباب مش خاطرك قريت باك بلس 12 مش خاطرك ناس مليح و tu présentes bien. Bon c'est important ça mais اهم حاجه شنو هما les résultats que tu peux apporter à l'entreprise. شنو هما les réalisations نتاعك. يلزمك تحكي de manière précise على les réalisations نتاعك avec des exemples factuels précis. par exemple في المؤسسه اللي كنت نخدم فيها كي دخلت بعد عامين chiffre d'affaires طلع 30% خاطر انا en tant que responsable commercial ساهمت في l'augmentation du chiffre d'affaires. par exemple في المؤسسه اللي خدمت فيها j'ai géré 10 projets. هاو des réalisations concrètes. l'entreprise يلوجوا على réalisation concrète. alors
L'entreprise, c'est ce que vous êtes recruteur, qu'est-ce que vous pouvez apporter concrètement à l'entreprise si vous êtes recruté? D'accord? Et زاد dans le même sens تاع les réalisations mais يحب يفهم l'apport نتاعك. السؤال هذا مو سهل ياسر خاطر ساعات les candidats ils sont surpris. Qu'est-ce que je peux apporter? Bien sûr, je vais apporter les compétences. Mais concrètement, qu'est-ce que tu vas apporter? Alors, des questions classiques, tu as les trois choses. Il faut citer trois principales compétences. Alors, les recruteurs, est-ce que tu es conscient de tes forces? Les forces, les compétences, c'est donc يلزمكم قبل ما تمشيو لونتروتيان دو ريكروتمون تشدوا ورقه وستيلو وتحطوا لي كومبيتونس نتاعك الكل في ليستا وتخزروا لهم مليح وتقراهم مليح وتتشبع بهم. جاكيك كي يسلك ريكروتور تعرف شنو تجاوبوا وتجاوبوا بثقه يحب يرى الثقه. الوغ الريكروتور ينجم يقول لك سؤال ديغوتون معناتها يراهو شويه علاش لازمني نختارك انت وما نختارش عبد اخر؟ يقول قائل اختارني انا خاطرني باهي والسي في نتاعي باهي ولي رياليزاسيون نتاعي باهي داكوردو مي علاش انت مش عبد اخر؟ خاطر فما كونكورون نتاعك كيف السي في نتاعو باهي ولي رياليزاسيون باهيين اتسيتيرا. الوغ السؤال هذا يسالوه لك الريكروتور باش يشوف لا كاباسيتي ا ارغيومونتي نتاعك كيفاش عندك القدره باش تعطي حجج تو ارغيومونت. وهذا مهم على خاطر نستحقوا بعد في المؤسسه لا كاباسيتي دو كونفيكسيون. كي تبدا انت تخدم في مؤسسه ماناجير باغ اكزومبل لازمك تقنع العارف نتاعك باش انه يعطيك دي موان فينانسي باش تخدم على بروجي باش لازمك تعرف كيفاش تقنع الكليون باش يشري البرودوي نتاعك. دونك تا كاباسيتي ارغيومونتي. سؤال اخر باش يقول لك ريكروتور احكي لي على l'entreprise. دونك هذا باش يوري اسكو توا tu es intéressé à l'entreprise ou pas, est-ce que tu as fait des recherches ou pas. alors سؤال اخر ديما في لي 3 trucs les 3 choses اعطيني لي 3 كاليتي ولي 3 ديفو نتاعك. الوغ هذا السؤال le recruteur باش يسال باش يشوف est-ce que tu es quelqu'un qui est capable de gérer ton stress. 3 qualités ما نعرفهمش لي كاليتي نتاعي دونك شنو باش نحكي. 3 ديفو كلمه تقلق ديفو دايوغ ما يلزمكمش تعتبروا اللي عندكم دي ديفو تعتبروا جوست عندكم دي بيست داميليوراسيون معناتها تنجموا تحسنوا رواحكم هكاك. ماكش تحكي على حاجات نيجاتيف تحكي على حاجات بوزيتيف. انا جو سوي كونسيون اللي عندي دو دومين وين لازمني نحسن روحي وهاو كيفاش نجم نحسن روحي. هكاك توري لي ريكروتور انت اللي كونسيون اللي تعرف شنو هو الحاجات باش تحسن روحك وتعرف زيد شنو لازمك تعمل باش تحسن روحك. داكور. alors si on donne des qualités maintenant on parle de ces qualités aux recruteurs, il faut donner un exemple pour marquer le recruteur باش يقعد ما ينساش الكاليتي تاعك. par exemple تقول عندي اسبري d'équipe لعبت ياسر دي سبور دي كوليكتيف وفوتبول دونك توري لي انت عندك اسبري ديكيب خاطر ما تقدرش تلعب في كيب تاع فوت ما عندكش اسبري ديكيب. دونك تستغل هنا دايوغ اون كومبيتونس ماهيش بروفيسيونيل مي كومبيتونس بيرسونيل توري لي انت زاد عندك معناتها تحب السبور ولعبت في السبور. الوغ كي تحكي على اون بيست داميليوراسيون اللي يسميه الريكروتور ديفو ما يلزمش هذا il entre en conflit مع البوست نتاعك. شنو معناتها هذا؟ باغ اكزومبل ما تقولش باغ اكزومبل انا عندي ستريس الوغ كو البوست نتاعك يطلب اون بريز دو بارول اون بوبليك معناتها يطلب انك تو بريزونت دي رابور تحكي مع الكليون اتسيتيرا. خاطر وقتها باش يقول علاش جو في ريكروتي كيلكان كي ستريسي الوغ كو حاجتي بيه يبدا عنده ثقه في روحه. بار كونتر تنجم تقول باغ اكزومبل جو سوي ستريسي ما فماش مشكل كان انت tu postules pour un job de traducteur. Le traducteur, il traduit des documents, il n'est pas confronté à une audience, voilà, une population باش يحكي معاها. Donc stress ما يقلقش. OK. Alors, les 3 dernières questions qu'on peut vous poser dans un entretien de recrutement. Et là, je me recruteur, il te pose une question déstabilisante. Êtes-vous honnête? OK. ويقول لك par exemple كان فورنيسور يعطيك 100 دينار 1000 دينار تقبلهم ولا معناتها قاعد يقول لك كان فورنيسور يعطيك رشوه. Bien sûr, tu es honnête. Il ne faut pas hésiter à dire je suis honnête, tout simplement. Elle peut te déstabiliser, cette question. Mais il faut dire je suis honnête, tout simplement. Alors, il a juste le il dit que le niveau de la langue, surtout في les startups IT,
فين معناتها لي كانديدا نجموا حاجه دي كانديدا يخدموا مع انفيرونمون étranger externe مع des étrangers. Alors ينجم في وسط l'entretien من غير ما يسلك على النيفو نتاع اللانغ il peut basculer في وسط l'entretien لغه اخرى لونجلي باغ اكزومبل لازم تحضر روحك باش تجاوب انت بك اللغه هذيك اوكي. الوغ مش مطلوب منك باش تكون شكسبير ولا فيكتور هوغو مطلوب منك جوست tu arrives à tenir une discussion في l'anglais d'accord donc ما تخافوش l'anglais نتاعكم ينجم يكون suffisant. alors من بعد الريكروتور ينجم يسالك يقول لك اخر كيستيون est-ce que vous avez des questions à me poser علاش يسالك السؤال هذا باش يعرف كنت intéressé par le poste ولا لا. خاطر كان تقول له oui j'ai des questions à poser ça veut dire que tu es curieux tu veux savoir davantage على البوست هذاك. alors encore une fois ما يلزمكش tu ne faut pas partir sur des choses auto-centrées. Par exemple, genre, combien je vais te payer. Des حاجة تخصك انت. يلزمك تحكي على حاجات تخص l'entreprise. Par exemple, des questions centrées على البوست. يوري اللي انت curieux. تحب تعرف أكثر حاجات على البوست. Par exemple, تقول له كان انت في بوست تاع ماناجير دو بروجي تقول له شنو هما لي تيب دو بروجي اللي معناتها انتم تحبوني نخدم عليهم. Par exemple, ils veulent te recruter en tant que responsable de qualité. Quels sont les programmes de qualité, par exemple? On te recrute, par exemple, en tant que programmeur. Quels sont les langages de programmation? Le start-up, maîtrisés par le candidat. Alors, dernier volet, c'est le volet body language. Alors, on a encore du temps. Bon, c'est bon, قريب نكملوا normalement. Je vais prendre 3 minutes في البادي لانجوج. D'accord. وعنده علاقه بالبيرسونال براندينغ كيفاش تبراندي وتبيع روحك للمؤسسه. الوغ يلزم ديما بدنك يكون ان كويرونس مع البونسي نتاعك داكور. معناتها كي تبدا تحكي بيرزانه على لي كومبيتونس تاعك لازمك تكون دروا لازم تكون بوزي داكور. كي تبدا تحكي افيك انتوزيازم علاش ليه ما يظهرش في وجهك في عينيك في الريغار نتاعك في الاكسبرسيون نتاعك اللي انت انتوزياست تحكي بيديك زاد باش توري تعطي امبلور على الافكار اللي تحكي عليهم. سي تري امبورطون. Alors il faut aussi afficher une attitude ouverte pour montrer qu'on est dans l'échange, on est rentré dans l'échange. Se tenir droit مش تبدا هكا décontracté وباز على الكرسي سامحني في الكلمه. Ne pas se croiser les bras et des attitudes négatives hein, quand tu te croises les bras. معناتها تجيب سكر تخلي يديك محلولين اوكي. Alors il faut éviter aussi les gestes parasites, les gestes اللي يقلقوا اللي يشوشوا. معناتها par exemple se toucher le visage. توري اللي انت قاعد تخبي في حاجه فهمتني. ولا par exemple تمس مونجيلتك معناتها انت مزروب ما عندكش وقت باش تكمل l'entretien اوكي. Alors dernier élément c'est vous synchronisez avec le recruteur. C'est des techniques de synchronisation. كان هو يتحرك par exemple ما فهمش علاش انت تتحرك. Par exemple, s'il est posé, il faut rester posé. Ok. Attention, se synchroniser, ça ne veut pas dire باش تقلدوا تقليد أعمى معناها. Il ne faut pas le singer. مش هو يتحرك هكا تتحرك مع هكا. Ok. Juste une synchronisation باش توري اللي انت tu es en phase معاه. Donc هذا grosso modo اللي حبيت نقوله ونصائح اللي حبيت نعطيهم les jeunes candidats نتاعنا nos étudiants pour qu'ils puissent mieux réussir leur entretien de recrutement. يعطيك الصحة. بون يعطيك الصحة سي سامي. بون سي تري انتريسون الكلام كنت تحكي فيه. جيسبيغ الناس كانوا يتبعوا فينا ويلقاو. بون جو بونس كو تعديت على كل ديتاي عندها علاقة بالانتروتيان من الدخول للخروج تاع اوكي. عايش. يعطيك الصحة ان شاء الله في مرة أخرى. فوالا يا جماعة مازالوا معنا دوتر انترفونسيون قعدوا معنا تابعونا. بسلامة سامي. À bientôt. Au revoir. عايشك. باي باي.